Ассалому алайкум ёру дӯстон, муҳтарам ҳаводораи канал. Имрӯз 17 апрели 2024. Имрӯза бошад рубли русӣ баробар шудааст ба 115 сомону 50 дирам. Дӯстон, ҳоло бошад барои шумо аз молбозори Нуроншоҳи минтақаи якум участка дида мекунем, ки бубинем баъд аз иди Рамазон нарху навоҳо дар бозори Нуроншоҳ чӣ қадар шудагӣ бошад. Мерем аз молҳои майдаву калон аз ҳамаш навор мегирем, то ин ки шумо низ мусофиро, муҳоҷиро, ё ин ки умуман ҳар касе ки бинандаи канали мо аст, аз нарху навоҳои бозор бохабар мешавад. Дӯстон, мерем барои шумо навор. Бибинед, ки аллакай табиат ба худаш либоси дигарро гирифтагааст, либоси сабз. Ана ҳама ҷо сабза. Илоҳим, ин сабза пурбарака шавад барои кулли бинандаи канал ва инчунин ба кулли мардуми ватани азизи мо Тоҷикистон. Илоҳим, ҳамеша сулҳу субот дар кишвари азизи мо пойдор бошад. Бараче безеб чанди бурундиям? Чанд шуда? Қушқуршир 25500. Ростия ино то нарх кардагӣ набудам, то ҳеҷ ки чӣ нагуфтааст. 2000 сомон. Бухора 21200 кардям. Ни Абдуфаттоҳ. Кадомиша? Сияши. Чандаш кардан сиёра? 18000 кардам. Бачара 18000 сомонӣ кардам. Рубл русӣ баробар аст ба 115 сомон, дӯстон. Рубл поён рафтагӣ аст, рӯи сиёҳ. Рушд агур рублаят мебурод, я мебинӣ мефурод, мебурод. Ани 13000 кард. Боз як буқашир дидам, хеле майдачи буду, 7600 савдо шуда. Ини 13000 кард. Ду баробари ва. Ино чанд кард бошад? 9000. Иноша 9000 кард. 9000 кард, инош нарх кардагӣ нестанд. Веш ҳам нарх мекард. Шумо нест ма? Бухачи бур 22000 кард, надодааст. Гибрид. Надодям. Вале баркаш 39 сомонӣ кардем. Ин боқӣ бури дуюманга, инам гибрид. 39 сомон. 21000 кардем, дӯстон. 39 сомонӣ баркаш ма ҳатто кам 21000 буромдааст. Мумкин ки таги 22 медодигистиям. Ҳава чи ҷура кадомша ина? Ҳарзиш чанд шуд кардан? Ҳарш андар якдигар 27? Нами дутор 27 кардан. Ҳомидов, бачаи Англия. Иниш чӣ? Ин 14000. Ин хати ини 29 кардан? 27. Мебахшед, ина инаш хати 27000 кардан. Иниш 14000. Иниш 14000. Ани бухачи гибрид 38 сомонӣ баркаш ба нарху наво кардан. Ин чанд кило бошад? Чанд кило? 450. 450, тақрибан 450 кило, 38 сомонӣ нарх кард. Рости ҳамин сементал будааст, инашам ҳар чӣ короче соҳибошо ҳаст, нарх кардагӣ нестам то. من 12,000 کردم سومان. 12,000 بسیار 12,000 کردم. اینا خبردار نیست. 14,200 سومانی کرده ندوسو. 14,200 به ندوسو داد سومان. یعنی با قچی بزه 13,300 سومانی نرخ کردم ندوسو داد. خیلی با قچی 13,300. اینش نمیدونم چند این برا یه 18 سبدوش داریم. 18,000 سبدوش داریم. 14,000 سبدوش داریم. چش تقریبا 2 یا 3 زوی شده. بچهش نره. بچهش دو بازه من 14,500. شیرش خوبه؟ 7 لیتر. 7 لیتر شیر داشت. سامانی بچه 10,000 کسر سامانی. 10,000 سومان کنی نه اینش هم 10,000 سومان کرد. این هم 10,000 سومان کرد. نه دوستو درست. او بور چند کس باشن؟ بور سودا شد 4,500. 4,500. 14,500 سودا شد این سومان. گیبرید. این بخاطر فرمان قربان آوردگی 94 کرد یا 93. 94 کرد. این بخاطر بزه 17,000 کرد. 17,000. بخاطر دروزی بزه بده. چند تلفن تو؟ 817 04 13. تو زنگ بزنید خریداری کنید. آخر 11,000 به موجود است. 11,000. من بچه را 8,500 سودا شده. 8,500 سودا. بچه بچه نقش 15,500 سومان گفته دوستو. 18 بالا گپ زنه نگو. صاحبش میگوید که 18.5 بالا گپ زنه. بچهش فکرم ماده باشه. شیر 10 لیتر بوده دوستان. یعنی گاوی زرد قصر بوده 10 بالا گپ زنه. میگوید که 10 بالا گپ زنه که بالاش معلوم نیست چقدر است. خیلی فربی است. لیکن این بخاطر ناو در آورده نه؟ و 6 بالا بوده گستی. یعنی گاوی اوچه بچهش در شکمش نگه 8 ماه بغوز بوده دوستو. 15,500 گفته. چندم زایشه این؟ چهارم زایش ده 8 ماه بغض بوده دوستان. گاو حالتش خیلی خوب. تلفن چنده؟ 92 730 730 52 52 59. دوستان زنگ زنید اگر اسپیت کنید دیگه خریداری میکنید. چند چیزی هم بخچه؟ 93 93 سودا شد بچه دوستان. کدامه گو چند شدین؟ 17,000. چی رول میبازه؟ بچهش موده، بچهش موده بلیسه 17,000ش گفتم. شیره چقدره؟ دویم زویش چنده من؟ یکم زویش بلیسه نه چی گوی نغز بلیده دوستان. هی منی گوی اوچه بچه را 100 کم 13,000 کسه بچهش نره من دوستان. بچه اساس بچهش شیره چقدره؟ صاحبش 10 لیتر گفته است. گمانه بچهش من بچهش زو با زیبا گفته است. بچه شیرمه است. منی گوی 17,000 کردن دوستان. بچهش خطی بوده است. بچهش گیبرید ده دودش سیمنتال نه باید. چقدر شیر داره؟ 7 لیتر به غیر از گوساله. به غیر از گوساله‌اش با 7 لیتر 10 لیتر هم میگیره. من 9,000 سومانی کردن دوستو. به گوساله 9,000 سومون. دویم زویش دو تا زوی دیگه خلاصه. نه اون نشد. شیره چقدره؟ شیرش نمیدونسته دوستان. یعنی گاو دو تا زوی دیگه 5 لیتر شیر داشته. 69 6,900 سومونیش کردن. گوسالش نیست ها؟ گوسالش نیست. چند گفته تلفنم؟ 782 0599. میتونه دوستو زنگ زده همین رقم. میترسم من. گوی اوچه بچه بچهش گیبرید بوده. 200 کم 18,000 کردن. 200 کم 18,000 اوچش تقریبا 4 تا زوی دیگه. قصر 9,500 کرده نه دوستو ده چمش بلندتر. یه چه باش چند شده از را؟ اونجا گفت 6,500 سومانی کسر تقریبا یک دو تا زوی دیگه. 6,500. نگاه چه بچه بوده 14,000 سومانیش کرد. بچهش نره، بچهش نره. هیچکی نرخ نکرده. این گاو اوچه بچه 10,300 کردن سومانه. 10,300 سومانه. شیره چی خاکو؟ 4 لیتر شیر داشته. این هم داشته. یک قصره؟ بغوز چند ماها؟ چندش کم؟ 12,500 کم. تو بغوز بوده 8,000. این هم داشته از آخر. Мани бо хачи базе рости гап бозор нарх накара. Ҳисоб ба зебиш навораш мекунем. Пушташ каме борик буде, лекин ба ҳар ҳол хачи ба зеб аст. Мани ғуноҷинчи сафед 3700 сомонӣ кард 3700 сомонӣ. Сафеди ки ба зеба белоснежка. Не мешуеташ ҷудо ба зеб мешавад, не ки шампуншиш кунед. Чанд бур омадако? 3850 сомонӣ. 700. Ғуноҷинчи ба зеб 7100 сомон. 7100 сомонӣ кард. Хеле ғуноҷинчи ба зеб аст. Худо хоҳад агар зинда монад оянда дорад. Ман маълум нашуд. 9000. Ду очи бача 9000 сомонӣ. Маҳаллӣ будаст, бачаш наре. 9000 сомонӣ. Ин кал мондаҳа ё нарако? Ва ба азоб дия. Ин бо қашаро 7900 сомонӣ кард. 7900 сомонӣ. Чанд шиди аза? Ин буғуза қисира. Ножини қисир будаст 97 9700 сомониш кардан. Туйдоро бошад дигар барвақттар биёед дер накунед. Намдаш аз ортом шуд. Ин буқаш чанд шид тағо? 10100 сомонӣ мана. Бачаи Аллоҳ. Зардало. 10100 сомонӣ. Ако очи бача чанд шуд? 12,5 очи бача. Авру гирам ки аз тарафи офтоб камтар безе метавад. 12000 касан очи бача. Шира чӣ қадар ако? 7 литр шир доштааст, бачаш нар зар. Телефон адрес. Аҳа, ман адреси ма гум шудям. Ин бухача 10500 сомонӣ кард. Не надост, намуда шуд. 10500. Ин бухача 10700 сомонӣ кард. Ина 71 кардан су, ина 87 ина 8700. Не ғуноҷина 71 каш каст. Ҳей ҳей. 8000 касан сен ғуноҷини писир аст. 8000 сом. 7100 сом касан. 7100. Ин буқати чанд бур омадако? 45 савдо шуд. 4500 сомонӣ савдо шуд. 5000 сомонӣ кард. 3300 сомонӣ. 3300 кард. 4700 сомонӣ ғуноҷинши Аллоҳ. Ё базе. 6800 б надорем. 6800 б надорем. Чанд шуда кой ғуноҷин? 3600 сомон. 35 منه میتیاد خچه 35 منه. هفده 46 کردیم 46 میلیون سودا. چند کیلو فروما؟ چند کیلو فروما؟ 3000 خریدته؟ خریدته؟ 3000 خرید 3000 سومون سبز شد. من سو شکار برای 1100 سومون شد. 1100 سومون. نه اینا همش یه نرخنده 1100. تلفن چنده؟ تلفن 07 18 16 دوست زنگ زنید. من تقاطون همینجا با جانو چند شدن اینا؟ همه ششک 1700 جانو در کجا؟ جانو در بچه خانتی باش کن. ها بچه خود آوردن دشت میانه. اینا 2000 گفته؟ دو تا 2000 چهار تا 16 نداسوده. 16 نداسوده انسان. اکثر تقار شناسد دیگه حتما یک تا کامنتر نومشون نگویا. چند شدن اینا؟ هر دو 4,500 کرد انسان. دو تا قشق خورمانه. دو تا قشقاری کلان کلان 3000 سومونی افتاده نداشت. هر دوش 3000 کردن 6000 سومون به نداشت در اسلام. 2000 سومون 2000 سومون هر سال دو تا دو. آها صاحب شمش 2.5 رسید لیکن 2000 سومون کردیم. کوچه بچه دو تا بچه دوگونه. اینا چند تا اینا ماده؟ 1600 سومونی. برای خریدار بوز چنده رقم تلفن؟ همین 2.5 موتیا گران شد. نه رقم تلفن چنده؟ 631 83 31. میتونه زنگ زنه سو همین دو تا بوزی دوگونه زو هر سال خوند و پری بوز میشد ان شاء الله. اینا هم دوگونه گفته. اوچ بچه اینا این اوچش چنده بچه‌ش چند؟ اوچش 600 بچه‌ش 620. این بچه چه 620 کرده اینش 600 سومونه. این 620 ها؟ این بزغاله 620 سومون. بخشی بپرسم. این دو تا اوچه بچه رو 4700 سومونی کردن. گردن شده. اینش گیبرید بوده. کار این براچه 800 سومونی کردن. بیش چند کرده؟ اینا هم 800. این 850. ارزون کو؟ براچه دمشم نوعی. اوه هم جاش نمایی ساده امرام تو مانا. این چهار تاشه یا 16600 این 6500 سومن. چند شده اینا جان؟ نیستی شش یا پشخوره یا با بچه؟ 3600. اینش 23. اینش 23. این شما نیست یا؟ غوز باشه اشکمش خوب برام. دیری این؟ همین کروپنی پلان گره؟ نه دا کروپنی پولنی سروا غالتی بتو شیمش با افوستی گوسفند. 3300 سومونی کارسن سومونی شکورم 3300. همین دوستا برای شما کمی هم بود نوار کردیم از رفتی خرید و فروش این بازار نورانشاه یکمش است که اگر ویدیو به شما پسند آید که اگر در کانال شما مهمان باشید اگر حتما در کانال ابونه شدن را فراموش نمیکنید دوستان. این برای ماده آچباش چند شده اکا؟ آچباش چند شد؟ نه شما نیستم این 33 بروما نه بابا چند ماه هایده کم تر دیگهش مونده گه مارکش میدی؟ ها؟ بیا مهمونه کانال حتما ابونه میشه دوستو. یک قشقورا چند میشه نه؟ دو نیمه کنم نه دو نیمه کنه نه؟ 2,500 به ندوسو دوستو سه تا یعنی قصه بالا. اه بچه کی هستی؟ توهیر؟ علی صبح باقی سربلند خانه باشه. این مفسیمی بره تراشی هم کدام روز اومدگی سه مول بسیار داره دیگه. من این ماشینکه مول تراشی بوده دوستو از خودی روسیه آوردگی 100% کار میکنه. نرخش چند سومه؟ 850 سومان. اگر کسی خریدار باشه اگر باید که گلت که گوسفنداش تراشد همینه خدا خواهد خریداری میکنه. تلفن برای معلومات و خریداری کردن 892 805 755 91 74. با این گونه این چین هم خیلی اوهمپورور هم هست در اینجا. اگر هم اوهمپوره اون تاش به شما پسند داد همه رقم زنگ زنید دوستان. و عجب نیابیشنی کلندهای هم آمده است. چی برای چیه؟ چند سومه این کلند؟ ها برای فرمیرو ها چه فرمی کلان داره زک توزیع میکنه. چند سوم بوده؟ 45 سوم. خیلی قیمتی هم نبوده. این بود دوستا برای شما نوار گرفتیم از مول بازار نورانشاه. پناهتون به خدا.